بسم الله الرحمن الرحيم قل من يرزقكم من السماء والأرض أم من يملك السمع والأبصار ومن يخرج الحي من الميت ويخرج الميت من الحي ومن يدبر الأمر فسيقولون الله فقل أفلا تتقون فذلكم الله ربكم الحق فماذا بعد الحق إلا الضلال فأنى تصرفون كذلك حقت كلمة ربك على الذين فسقوا أنهم لا يؤمنون قل هل من شركائكم من يبدأ الخلق ثم يعيده قل الله يبدأ الخلق ثم يعيده فأنى تؤفكون قل هل من شركائكم من يهدي إلى الحق قل الله يهدي للحق أفمن يهدي إلى الحق أحق أن يتبع أمن لا يهدي إلا أن يهدى فما لكم كيف تحكمون وما يتبع أكثرهم إلا ظنا إن الظن لا يغني من الحق شيئا إن الله عليم بما يفعلون وما كان هذا القرآن أن يفترى من دون الله ولكن تصديق الذي بين يديه وتفصيل الكتاب لا ريب فيه من رب العالمين أم يقولون افتراه قل فأتوا بسورة مثله وادعوا من استطعتم من دون الله إن كنتم صادقين بل كذبوا بما لم يحيطوا بعلمه ولما يأتهم تأويله كذلك كذب الذين من قبلهم فانظر كيف كان عاقبة الظالمين ومنهم من يؤمن به ومنهم من لا يؤمن به وربك أعلم بالمفسدين मज़मून तौहीद और आखिरत का इस्बात। मतलब जब ये लोग तस्लीम करते हैं कि आसमानों और ज़मीन से इंसानों की रोज़ी रसानी का इंतज़ाम करने वाला, इंसानों को सुनने और देखने की क़ुव्वतें अता करने वाला, जानदार से बेजान को और बेजान से जानदार को निकालने वाला और सारे आलम का इंतज़ाम करने वाला सिवाय अल्लाह के और कोई नहीं है, तो फिर इसको छोड़कर दूसरों की बंदगी क्यों करते हैं? जब अल्लाह ने इस कायनात को पैदा किया है तो दोबारा पैदा करना इसके लिए क्या मुश्किल है।